پرچم قرقیزستان در سفارت این کشور در دوشنبه به حالت نیمه افراشته در آمده است. به یاد مهاجرانی که 2 روز پیش در یک صدمه نقلیاتی در روسیه فوتیدند. Указом президента Кыргызской республики Чапарова Садыр Нургоджоевича طبق فرمان پرزیدنت قرقیزستان صادق جبارов 23 августи соли 2022 дар робита ба садамаи муҳоҷирони корӣ дар Русия рӯзи мотами миллӣ эълон карда шудааст. Дар робита ба ин дар сафорати Қирғизистон дар Тоҷикистон барои намояндагони Ҷумҳурии Тоҷикистон ва корпусҳои дипломатии муқими Душанбе китоби изҳори ҳамдардӣ кушода шуд. и дипломатического корпуса коллег. این دیپلمات قرقیز گفت هواپیمای مخصوص برای آوردن جسدهای مهاجران به اولیانوفسک رسیده است. در نظر است که جسد 14 مهاجر تا بگاه 23 آگوست به قرقیزستان انتقال یابند. از نمایندگان مقامات تاجیک این مسئول وزارت کارهای خارجه برای همدردی به سفارت قرقیزستان آمد. نمایندگان سفارت گفتند از رئیس جمهور امامعلی رحمان هم برقه تسلیت گرفتند. اما دوام 2 ساعت اول بجز از نمایندگان مقامات دیگر کسی به سفارت قرقیزستان نآمد. سالانه هزارها نفر از کشورهای آسیای مرکزی برای دریافت کار بر روسیه می روند و یک قسمشان همانجا می فوتند. از تاجیکستان هم سالانه تا 1000 نفر در روسیه جان خود را با سبب‌های گوناگون از دست می دهند.